سماپتی ہے سرکار موجب انت میں ارداس خجانے پر بور گر سکھی لا نام دان چردی کلا بخشے کرنی تو گرو روح ساتھ سنگجی وڈی پاکا والی ہو جو کہ اپنے کی اونچی ٹائم کٹ کر کے صاحبہ نے چینل جا اپنے پاونی حاجریاں لوارے ہو اکال پرکھ پرمیسر سبر دیا حاجریاں اپنے اندار تے پروان کرے سبنا کرا وچ سکھ شانتی چڑھدی کلا اکال پرکھ پرمیسر بخشے کرے تو آؤ ہوں سٹ تو بعد بہت ہی تو اگلا پروگرام ساڈ بہت ہی ستکار جو ہے سیکرٹری صاحب جاو جی دسن گے آؤ ہونا پاسوں گا پروگرام سب کریے جی واہگرو جی کا خالصہ واہگرو جی کی فتح بولے سنہال سری اکال سدگل چرن جڑی گرو پیارے صاحب سب جی فتح دی قربانی دینا واہگرو جی کا خالصہ واہگرو جی کی فتح آ بہت ہی وٹ پا گئی ہو جو ہفتہ واری دیوان امرت ویلے تو گرو گھر پہنچ کے گرو گھر کے خوشیاں پرابت کر رہے ہو یہ سن پنت کے مہان کیرتنی بھائی صاحب بھائی جرمن سنگھ جی امرتسر والے جنہوں نے آپ کے لوگ کیرتن رائے نہال کیا ہے بہت ہی دھنواد اس وقت بینتی ہے پنت کے ودوان خادم جی گیانی مہندر سنگھ جی خادم کینیڈا والے جو اج تقریباً انہوں کی ودائیگی ہے اس گرو گھر تو اس پھیرے کی پورا ایک مہینہ گرو گھر سیوا نبھائی ہے بہت سندر انداز کتھا جو ہے وہ ویاخیا کرتے ہیں بہت ہی دھنواد سو آس ہے کہ اگر تو جب سماں ملے گا وہ گرو گھر جان گے سیوا نبھان گے سو اج ان کی ودائیگی ہے اتنے سیوا کردیا ساڑے کو شاید کئی انگہریاں ہو گئی ہونا اِسی معافی دے جا چکا اس وقت آج دن تقریباً 1:05 تک گربانی وچاراں جوڑن گے اس تو اپرنت ساڑھے پاس پنت دے ودوان بھائی صاحب بھائی ہرندر سنگھ جی جو لنڈن تو آئے نے انہوں نے ایک بک تو آپ جی دے سنگتاں دے پیٹ کرنی ہے سو وہ پہنچن گے انہوں تو اپرنت ساڑھے پاس راگی جتھا بھائی صاحب بھائی النکار سنگھ جی وہ بھی تقریباً 1.5-2 سال بعد اس گرو گھر میں آئے نے آج دن 2 بجے تک کی تلائی نہال کرن گے اس وقت اسٹیج کے سجے نے پنت دے مہان کتھا واچک گیانی مہندر سنگھ جی خادم آپ جی 1:05 تک گربانی نہ جوڑن گے نال ہی ایک بینتی ہے کہ تن تن سری گرو نانک دیو جی کا جو پرکاش پرب ہے نومبر کے مہینے میں آ رہا ہے جس طرح کہ ہر سال اسی تقریباً 2 مہینے پہلا جو پربات فیریاں شروع کرتے ہاں سو اس سال جو پہلی پربات فیری ہے 2 ستمبر کو شروع ہوئے گی جو 5:30 بجے شروع کر اتنے ارداس کر کے جو پہلی پربات فیری سردار جتندر سنگھ جی سے دیوا کی گرہ رکھی جائے گی ڈیٹیل آپ جی کو دسیا جائے گی ای میل رائی بھی دے نال جو پربات فیریاں کا گروپ ہے وہ پاواں گے اسی سو یہ پربات فیری ہر شنیوار اتوار سویرے 5:30 بجے گرو گھر میں ارداس کر کے سنگتوں کے گرہ رکھی جاتی ہیں تقریباً 27 نومبر تک ہوئے گی 27 نومبر کی پربات فیری گرو گھر میں ہوئے گی سو سموہ سنگتوں کے چرن بینتی ہے حالانکہ ساڑھے کو جو پرواراں نے لسٹ تقریباً 30-32 پرواراں نے لسٹ دے چکے ہیں سو وہ ٹائم انسار جو ہے وہ لکھے آپ جی بار پوسٹر رائے دسیا جائے گا انہیں بینتی کا دیکھے میں دے جا چکا ہوں واحگ جی کا خالصہ واحگ جی کی ستنام شری واحگرو جی ایک اوہنکار ستنام کرتا پرکھ نرپہو نرویر اکال مورت اجونی سیبھن گر پرساد تیرے گن بوتے میں ایک نہ جانیا میں مورکھ کچھ دیجے پرنوت نانک سن میرے صاحبا ڈبدا پتھر لیجے پرنوت نانک سن میرے صاحبا
ڈبدا پتھر لی جائے پرم ستکار یوگ گرو سواری ساسنگ جیو گربانی گرمت وچاراں دی پرارمتا تو پہلے ستگر پاتشاہ جی دی بخشی ہوئی پاون گرفتے سنیمر دوئے کر جوڑ بلائی پروان کرن دی کرپالتا کرنی جی واہے گرو جی کا خالصہ واہے گرو جی کی فتح. اس ویلے ساڑھے پاس اس مہینے دی جو سیوا بھائی صاحب بھائی جیمل سنگھ جی اور راگی جتھے نے کی ہے پچھلے ویک انہوں نے ایک شبد بڑے پیار دے نال شام دے دیوان وچ گائن کیتا تے دوجی واری پھر وہی شبد انہوں نے پچھلے شکروار نو گائن کیتا سی شام دے دیوان دے وچ کیونکہ شام دے دیوان دے وچ لڑی وار کتھا چل رہی سی اس کر کے میں اس شبد دی ویاکھیا نہیں کر سکیا پر میرے من دی اچھا سی تو اج میرے من وچ آیا کہ یہ نہ ہووے کہ من کی من ہی مائے رہی تو وہ شبد بڑے پیار نال بھائی صاحب نے گائن کیتا سی جو اس دن تو ہی داس دے ذہن نشین ہے تے